أزول فلاون نسوف يسوين قلت عاذن إينا ألا إي ألا ذا التذويل تمينوث أرى أدي تسوين يسقسين كراضي يسقسين سين يسقسين يا كان زمرين نونوين إي وراز يا المضيق يا لمكان سقي مكان القبايل يا شبحان أنا راضي يدسين ميلا أتصيوضون أدوين تيريريث. تمزوارو تيتفكر تفيرني فرنسا أستعوض سلغلان تسنة تيتفكر في سعرق تسكرا تيتفكر أولا تزيد ثاني ذاني واي شنو تزيد. وغد سنت خيار انت بخير غير تشوف خيار تخرير يوم خيار عاود السمري. عاوديت يعني عاوديت قبل باش نمشي يعني مليح. يكوني فايد لعب إلا رفي نص عاود باكينا وغد سنت خيار انت بخير غير تشوف خيار تخرير يوم خيار. سنة خيار غتشير خيار. وخير غتشعيون. خيار غتشير. مشاكل ما صارت مشاكل إذا شو كان يكون إذا مزورو تخسرت يمكن يخسرت يا خسريت أدنى عوض قيمنا سيني ستين سيني ستين كذا شوفان إلى قارة أتشضك سد ما تشضنا خلاص تربح ضرايبنا. ماشي. On essaye. ثقي تغوصة تتس بلا تليسا تتس بلا تليسا. تتم بلا تليسا. تتس بلا تليسا دا شو كان ثلاث غوصة تمث ذيك ستودر ذا شو. لا لا. دا غير تربح ضرق كتاكير. قيمة ديونو ستية كان. قيمة ديونو لا dernière ستية. chance. La dernière chance كي تنيض باش كان ماشي نكوني تدويت نوراز تدويت تاني سيني مدانا مكونوي اتيلي ميضنا كيني زريق رمضانية وتزرمي مانو وتشبحو ما تدويت يوث نتزليت تواسن سواطاس وريون نوشناي القبايل سواطاس أنا الويزا أني ودي يشنن تيزاتاكا. حميدوش. حميدوش تنميرتي كفوسي زمر طبيب شطح ذيك. والله. نورمال هذيك كان شطح كان. كي اسمح سويت اسمح بون. شنو يعطي ذاك الشطح؟ عرفت شنو غادي نسمح عرفت شنو غادي. أسقسي مزمرو أتيلي تسافير في فرنسا استعوض الغيبان تسنة تتيلي تسمسارق تسكرا أتيلي تسني تلقى شناني أولا أتيلي ذاني ودي شنو تسي ثقا تجزم؟ نورمالمون بدا كلي كتعاونوا. ايا ولا. قلت لك يعني جوست انت. ايه انت يا كان داكا نيكو تخير وغد سلات نخير يتو خير غتشري خيار تخريج يكون خيار عاود. سنة الخيار غتشري الخيار قيمة الخيار. شكاكي بلا شغفل مالوش بلا شغفل نعاود نفكا سقسي وسي. وي. لا غاز نعاود كان في زوروثنا. ما تبغي. أغ تخيا أغ سنت خياري في خيرات شايف خيار تخيري في خيار إلا قلت وغسلت الخياري خيار هاد شغلت الخيار تغاد الخيار. ذاكي بس بديت أسوي فيه باش كان خسرتي. غير بابا. أمسور خمن تاك سنة سنة تاكي أوري لا خرا أكثر ذيك تغوصة سعرقتا تغوصة ورتسعي ورا في ليسا تغوصة ورتسعي ورا في ليسا ذا شو كانت لا حاجة سحب السوداكيس ذا شو. شجرة ناقص نقرني الشجرة نقص. عاودت كما واش. لا تغوصة تسعي ورا في ليسا ذا شو كانت لا حاجة تاك تمتنتي في فرتيس ذا شو. سير في يقما شي ننفس وكتك غير تيريري نفك تاكوني تيبوين هاتي يسمر هاديك سي اي كيف سقسي انكارو تيزلي مرمى شامل. انا الفيزا اني ودي شنو تزلي تاكا. نونيس. نونيس نيقال. ليش دينا ديك تونسي؟ هذا ثقافة اللي كاين كيما قلنا لك قال لها الطريق. افوس افوس. رفيجو يسكا رفيجو يسكا. نظن كلوي إذا شو كان يرثورا مازال في ورا أيوا أراوين دراز زك سقسياكي السلام زكي يا كان ديك المطاكي أنا وين راه يربحن ذاك تقولي شو كان مازال ما نزري ورا أني ورا يربحن بغا ما تزرع نبغى نزر إلا قاعد تسمع ما كنا نزر أقلا ذكون وربوع نتولاوين كنتيني غزو فلاكم يمكن نوض سنين ضرا عرفتيني. دونك مساء الخير فلا. مساء الخير. راكي في حصة إيه نا ألا. حصة إيه ألا، حصة تطرح عليك ثلاث أسئلة ولازم عليك تريبوندي على زوز أسئلة. راكي قابلة؟ ايه ان شاء الله. Avant tout لازم قبل ما نبداو معاك تقولي لنا شكون انتي، واش من منطقة راكي جاية؟ فايزة من سطيف. فايزة من سطيف، مرحبا بك في منطقة القبائل. بك مرحبا. وقبل ما نبداو فايزة، واش تقدري على تقولي لنا على منطقة القبائل؟ منطقة القبائل معروفة، هي أصلا منطقة كبيرة شاسعة واسعة في بلادنا، ناسها طيبين كرماء بزاف، لقيناهم في وقت الشدة. ندير لك شوية test. Bien sûr. تقدري تعطينا كلمة ولا كلمتين بالقبيلة حفظتيهم هنا في la région تاع القبائل؟ مثلا نعطينيك شوية كلمة. مثلا انت اللي تقولي لي مثلا راني حفظت هذه الكلمة بالقبيلية. اشو الحليم؟ واش راكي؟ واش راكي؟ اشو الحليم؟ راكي قافزة. نعطي لك une question، سؤال بالعربية، راكي ما تعرفيش القبيلية، نعطي لك سؤال بالعربية. إذا تليفونيت لك تليفوني لي، إذا ما تليفونيت لكش ما تليفونيليش. إذا كان تليفونيت لك عاوديها لي. إذا تليفونيت لك تليفوني لي، إذا ما تليفونيت لكش ما تليفونيليش. سهلة فايزة، وراكي في les mathématiques ما تقدري لها. إذا كان تليفونيت لك تليفوني لي، إذا كان ما تليفونيت لكش ما تليفوني لي. يلا مبروك عليك la première question. ودوكا نفهمك لازم تربحي السؤال الثاني باش تدي معنا الجائزة، إذا ما ربحتيش ما تديش معنا. لا راكي واجدة؟ راكي واجدة. نعطي لك لغز ولازم تلقاي لي واش معناتها هذاك اللغز. اخي والفتو ماما في الصيف ديروا هاد الالغاز والبوقالات. والبوقالات voilà. احنا في القبائل نقولها تمساره. الحزوره. حزوره هذوك في سوريا. Donc احنا برجنا برج مبيض بصح بلا بيبان. برجنا برج مبيض بصح بلا بيبان. برجنا برج مبيض بصح بلا بيبان. عاونوها شوية. بيضة. تمللت. واش معناتها تمللت؟ بيضة قالوا لي. علاه يعني بيضة؟ علاش ماشي تشينة؟ علاش ماشي تفاحة؟ علاش بيضة؟ كيما نقولوا هي بيضة ومبيضة en plus de ça جاية بيضة وما فيهاش بيبان الا اذا كان كاسيتيها. ايوا انا نقول لك صح، c'est vrai. مبروك عليك، راكي ربحتي في حصة ايه ناغ الا. الله يبارك فيكم، merci bien صاحبي. دوك نجيبو لك ال cadeau نتاعك. على بالك واش كاين هنا ولا ما على بالكش؟ على بالي. على بالكم واش كاين هنا؟ على بالنا شيسان. زري وتزري مرة هذا شكلان ذي أكيد تزرم مش شكلان ذي إلى ذاكي ذا service لاتاي تيحوش مليح قرمطانية service لاتاي السهرة تاكويت تمداكين إخوان ويث بغا ما تسيريم يدنا أطاس مازال les surprises يدنا وني بغانا ديالين يدنا ما طاس مكان أكنا ديالين يدنا إلى ديك الساعة ديك تدريلت نيدي دون تنمر. على حسابي ذيبين ونحسي سنة تدو لعقل من كروين.